موت آوے، شالا کاتی پھریس۔ پتہ نہیں کتھوں ساݙے متھے آن لڳے۔ اللہ بخشے میݙی سس کوں، ہونکوں ٻئی کئی شے نشانی نہیں نظری، ہونکوں ایہو ککڑ نظریا نشانی دے طور تے۔ میں صدقے تھیواں، کیا ہے تیکوں؟ اڄ سر سٹی کھڑیں۔ میکوں پتہ ہے، اے گھر دے وچ نا میݙے سوا سارے تیݙے دشمن ہن۔ آویں تے تیکوں دعوت کھویساں، دعوت۔ او میں ہوں تاں توں کئی دفعہ دعوتاں کھادی۔ اوئے یار، دعوت جو کھویساں، ہاں۔ ککڑ دا ہتھ لڳے۔ میں اصل وچ ہک ݙو جا تے ککڑ چاوݨ دی کوشش کیتی ہم۔ او ولا مالک آ ویندن۔ وے میری ڳالھ سݨ۔ لت مویا، توں اتھاں کیا کریندا ٻیٹھیں؟ کیا ٻیٹھا کریندا؟ مال دی خدمت ٻیٹھا کریندا تے اپݨے کرمیں کوں ٻیٹھا روندا۔ میری ڳالھ سݨ، ہک تیری ماں میرا خون پیتی کھڑی ہے، تے ہک اوندا ککڑ ساکوں ذلیل کیتی کھڑے۔ تیݙے نال نبھیساں یاریاں وے، تیݙے نال نبھیساں یاریاں، ہر حال نبھیساں یاریاں، ہر حال نبھیساں یاریاں، تیݙے نال نبھیساں یاریاں وے، تیݙے نال نبھیساں یاریاں۔ واہ ڑی، اللہ کرے تے تیرے ہیں ککڑ کوں کالا نانگ۔ اللہ کرے تیکوں کھاوے، تیݙا مشکی تے پیر آوے، کڑک تے مریں توں۔ اللہ کرے تے تیرے ککڑ کوں کوکڑا تھیوے۔ اللہ کرے تیکوں کوکڑا تھیوے، تیکوں ٹی بی تھیوے، منحوس رن نہ ہوویں تاں۔ کیویں مردی پئی ہے ککڑ دے پچھوں، اتنی عزت توں میرے سوہرے دی قدر کریں ہا نا، تے اڄ توں جنتی تھی ٻیٹھی ہوویں۔ توں ݙسا چوکھیاں ٹکٹاں گھدی کھڑی جنت دیاں، ہاں؟ وݙی آ ڳئی میکوں جنت دے ٹکٹاں ݙسیندی۔ ہاں۔ چل ڑی چل، تیں جݙاں میں اپݨے ہیں ککڑ دے اتوں نا گھول تے سٹ گھتاں۔ ڳالھ سݨ گھن۔ حکم کر، حکم۔ جیڑھی ڳالھ میں تیکوں کریندا پیاں نا، ایہا ڳالھ اڳوں تیں کہیں نال کرݨی نہیں۔ نہ، نہ، آپاں کہیں کوں ڳالھ نہیں کریندے۔ ٹھیک ہے، جی رکھ۔ آؤ۔ تیری ماں ہر ویلے میرے نال لڑدی رہ ویندی ہے۔ میں نا ہݨ تیرا گھر چھوڑی تے ویساں پئی بس۔ نہ جانی، توں ایویں نہ کر۔ توں ہئیں میݙا ملتانی ڈھولا تے دل دا جانی ڈھولا۔ جیوے ملتانی ڈھولا، تے دل دا جانی ڈھولا۔ جیوے ملتانی ڈھولا، تے دل دا جانی ڈھولا۔ جیوے ملتانی ڈھولا، تے دل دا۔ ککڑ مر ڳئے۔ ادی، ککڑ لبھے؟ ہائے، اماں دی نشانی۔ ہائے، وے ادا پتہ نہیں کیڑھا دشمن لڑ ڳئے ساکوں۔ ہائے۔ میں کہیا، ݙسا، کتھے کیتی میرا ککڑ؟ اماں، میکوں کائنی پتہ، میں کائنی ݙٹھا ککڑ۔ ایویں سارے میݙے اتے الزام لاتی کھڑن، ایہو چا ڳیا ہوسے۔ میں کائنی چاتا، میکوں تیرے سر دی قسم ہے، اماں۔ اماں، کجھ تھی ڳیا، اماں۔ اماں، اماں۔ اماں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، میں تہاݙا اپݨا سرائیکی سنگر اجمل ساجد۔ پیارے دوستو، گھن کے آیا ہک بہت بڑی خوشخبری۔ پیارے دوستو، تساں ݙیکھسو عید دے موقع دے اتے، عید الفطر دے موقع دے اتے گونگا ٹی وی دے اتے ہک خوبصورت کامیڈی اور اصلاحی فلم، جیندا ناں رکھیا ڳئے ککڑ چور۔ پیارے دوستو، شاہد آکاش سئیں رائٹر و ڈائریکٹر ہن۔ تساں اے فلم ݙیکھسو، عید آلے ݙینہہ ریلیز تھیندی پئی ہے، انشاءاللہ، انشاءاللہ گونگا ٹی وی دے اتے۔ تساں ایکوں ݙیکھسو، لائک کریسو، سوہݨے سوہݨے کمنٹس کریسو اور حوصلہ افزائی کریسو اپݨے وسیب دے فنکاراں دی۔ بہت وݙی ٹیم گھن کے شاہد آکاش سئیں نے فلم بݨائی ہے، تاں سارے سڄݨ ݙیکھݨ نہ بھلسو ککڑ چور گونگا ٹی وی تے۔ السلام علیکم، میں ہاں تہاݙی اپݨی مدیحہ خان، تہاݙے واسطے ٻہوں وݙی خوشخبری گھن کے آئی ہاں۔ ساݙے ٻہوں پیارے خوبصورت ایکٹر ہن شاہد آکاش جی، انہاں دی نویں فلم آندی پئی ہے عید آلی ݙیہاڑ، تہاݙے واسطے ٻہوں وݙا دھماکہ گھن کے آندے پن۔ انہاں دی فلم دا ناں ہے ککڑ چور۔ انہاں دے اپݨے چینل تے ریلیز تھیسی عید آلی ݙیہاڑ۔ تساں سب ویور نے ونڄ کے انہاں دے چینل تے او فلم ݙیکھݨی ہے اور ڈھیر ڈھیر محبت ݙیوݨی ہے۔ اور میری طرف توں انہاں کوں ڈھیر ساریاں گڈ لک تھی ڳیا، ڈھیر ساریاں مبارکاں تھی ڳیا۔ اللہ پاک تہاکوں ایندے توں زیادہ کامیاب کرے، ہمیشہ ہسدے مسکراندے خوش۔ ݙیکھݨا نہ بھلنا انہاں دے اپݨے۔ اپݨے چینل تے، گونگا ٹی وی تے۔ بیل وی دبا ݙیوے، پتہ لڳے مدیحہ دی طرفوں آئن۔ السلام علیکم، میں ہوں آپ کی اپنی لائبہ خان اور میں لے کر آئی ہوں آپ کے لیے خوشخبری۔ ہمارے بڑے ہی خوبصورت ایکٹر ہیں شاہد آکاش صاحب، جو کسی تعارف کے محتاج نہیں ہے۔ ان کی بڑی خوبصورت سی مووی آ رہی ہے جو عید والے دن ہوگی انہی کے چینل پہ اپلوڈ۔ آپ سب لوگوں نے دیکھنے کے لیے ضرور جانا ہے۔ ان کے چینل کا نام ہے گونگا ٹی وی اور مووی کا نام ہے ککڑ چور۔ آپ لوگوں نے مس نہیں کرنی، بہت خوبصورت مووی ہے۔ اور شاہد آکاش صاحب، آپ کو میری طرف سے بیسٹ آف لک۔ اللہ پاک آپ کو کامیاب کرے، آپ بہت اچھا کام کر رہے ہیں اور ہمیشہ مسکراتے رہیں۔ Thank you.